والله نحن منصدمين من كرم اهل البصره. ايدينا. يلا ايدينا. ايدينا. اقسم بالله العظيم. اقسم بالله العظيم. ان اليوم ما نرجع بيت محمد صباح. ضحك علينا، قالنا اليوم تباتوا معي في البيت، قلنا له بس اليوم عشان بعدين بنروح الفندق، فضيحه معنا، عيب نقعد في بيوتكم. قال لي تمام. جا اليوم الثاني قلنا له خلا وين الفندق؟ قال شويه في اشكاليه بس قعدوا اليوم الثاني. ضحك علينا. اليوم الثالث ضحك علينا. اليوم تعال حط ايدينا، قول اقسم بالله. اليوم ما نرجع هذا البيت، بيت ثاني. لا لا لا، تعال تعال، والله العظيم. والله. اقسم، لا لا، ارجوك اليوم الفندق. محمد صبر. محمد محمد، أرجوك. ما نركب ما نركب، احلف انك تودينا قسم. الفندق. قسم والله بيت ثاني. لا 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 لا، والله شوف ما يخلونا. لا، انا ما بركب، احلف انك تودينا الفندق. لا لا، العظيم بيت ثاني. والله العظيم احرجونا، والله نحن حتى بعض العمانيين يقولوا بسكم عيب قاعدين في بيته، ايش نسوي؟ والله العظيم هذا بعد هالبصره، شوف جيرانهم ما يخلوه، كل ما يشوفونا تعالوا بنفضل بيت، تعالوا معنا. ونبي نشوف فنادق البصره، والله ما شفناها بسبب طيبه اهل البصره. الله يسعدك، الله يخليك، بس نبي نشوف الفنادق كيف اشكالها. يا فنادق، تولي الفنادق، هاي بيوت احسن من. الله يسعدكم، والله بس لا عاد بروحنا. لازم مرتاح. مرتاح. هو بس. هاي ديوانيه، ضحك، تعال.